چار جماعتی اتحاد ءِ زہرشانی و بادشاہ ءِ ہالیگیں ٹانکی۔ ناہدا شوکیں کارستے، ایوک یک مردمے نہ ایں، بلکیں یک ادارگے۔ ادارگے اے واسطہ کہ ادارگ مئے گورا سرگانی میاراں۔ بلے ہما مردم کہ آیاں ما کمار نہ کنیں یا مئے دل ءَ اشاں ارزشت نہ بیت، آ چاگرد ءَ گیشتر نزیکتر ءَ چارگ ءَ انت۔ ہمے چاگرد ءَ چہ در نہ انت۔ اے وڑیں کارستانی ہیال و لیکہ چاہ ءِ ٹیبلانی روایتی گپ نہ انت، ناں کہ کسی ءِ پی آر، تعلقات و راضی و ناراضگی ءِ پگرے گون انت گوں۔ گڑا ناہدا گوشیت کہ چار جماعتی اتحاد ءِ زہرشانیانی گندگ ءَ پد یک بادشاہی ءِ کسہ انت کہ بادشاہ ءِ چپ و چاگرد ءَ چاہ و ورگ ءِ ٹیبل بہ ہالیگ نہ انت۔ ہر کس اتک بادشاہ ءِ توسیپ، شت بادشاہ ءِ توسیپ، مردم راضی و بادشاہ ہم راضی۔ اناگت ءَ یک نزیکیں مردمے ءَ بادشاہ ءَ سوجے دات کہ واجہ، اے مردم کہ تئی بیٹک ءَ ورگ ءِ دیواناں یلہ نہ کن انت، دائم تئی توسیپ اش دپا انت، اے ترا چے بنائینگ ءَ انت؟ اے سکی ءِ وہدا ترا گون نہ بنت۔ بادشاہ یکبرے و گپ ہچ وڑ نہ منت، بلے پدا جیڑتے کہ اشاں چکاساں۔ گڑا بادشاہ ءَ جارے جت کہ انشپی تہاری ءَ شما درس چہ وتی لوگاں درپے درپے شیر بیارت و منی محل ءِ پیشگاہ ءِ ٹانکی ءَ مان کنئے۔ شپ بیت، بادشاہ ءِ نزیکتریں مردمے ءَ دل ءَ جیڑت کہ اینچو مردمانی تہا درس شیر برنت، ما آپ براں ٹانکی ءَ مان کناں۔ بادشاہ کجا زانت کہ اے ٹانکی ءِ شیرانی توکا یک درپے آپ مان۔ ایشی ءَ انچو کت۔ سہب بیت، داں بادشاہ شت چارگ ءَ، گندی ٹانکی آپ ءَ پر انت۔ بزاں درساں ہمے جیڑتگ کہ من آپے مان کناں، آ دگہ شیر۔ ناہدا گوشیت، چار جماعتی اتحاد ءِ ورکر مرچی چھٹی ءَ و پکنک ءَ شتگاں۔ اشاں گوشتگ کہ آ دگہ و رواں، مئے یکیں گروپ نہ رو زاناں چی بی؟ ہمیشیں کس نہ شتگ۔ اصل بادشاہ ءَ اے پارٹی انچو کارمرز کتگاں، انچوش اشاں عوام۔ مرچی بادشاہ سلامت ءَ ہم یل داتگاں و عوام ءَ ہم۔ نی وت مہ وت اشانی سروک شر تپاکاں، ہوراں، بلے اشانی پشت و دیم ءَ توسیپ کنوکیں ورکر روڈانی سرا نندگ ءِ باریگ ءَ پکنک و چھٹی ءَ آیاں۔